السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعن وناكسن داوضي الملك السؤال نقدا ونيسان كسو لواذا صومالي شانل وانا برنامج كي ساداش العدوينك ويدنك كي مانا يمانتي مقالة من يابلوس يقبل كمينيسوتا برنامج كان ايان آلا وحانوكو ايقنا داوضي الوحيابك لدوان هذا ومانتو وحانوكو ايق دورنا سيدا لقوقي هاي وحامددن بجري ومددر ولبسو سعوتي عباشاك ايماني سي بيلاها دقبوت لان متكمدة وعباشا مهير اسماعيل هذا بس يعني أنه عبشا ذنه وحا يكو سابسان تهي يهال هالكا يكي إيماني سو أيان وحا نكو مرتقى ذي برنامج كميت كميدا وحا قرد كبيشا مهيري ودقن مقالة من يابولو شيء قبل كمان سوطا وقاشان لسر الدولية عبدالغادر محمد محمود نفوج ويسوق النوغو ورمي دونا مانتي عبشا ذا بيشا كو سوء له سومالي تشانل عبدالغادر عاول آد بعض ما سنتهي وحا نمه دي علني بعض سومالي تشانل جانس كان يسيس إنان aan codka beesha halkan iyo cabashooyinkeeda aan ka soo jeediyo aad aad u maasan aanu ku mahadcelinayna in maxaad kala socotaa cabashada ka iimaaneysa beesha Maher Ismaaciil ee muddadan aan ku arkayna warbaahinta iyo meelo kale ba awla cabashadan waqti badan bay soo jirtay waxaan ka soo bilaabatay markii la aasaasay Puntland maamul goboleedka aasaasiga ah oo xubnaha baarlamaanka laga soo xulay Puntland beeshu sidaad ogsoon tahay waxay degtaa waa saddexda gobol bari midub iyo nugaal oo beesha dhexa waana dadkiina de waa dad magaalooyinkaas taariikh dheer ku leh aasaaska waxa uu ka raaliyaa ma doonin inaan tarad ku sameeyo balse waxa rabaa inaan ogaado beesha Maher Ismaaciil midug iyo meelahaasi bay dadku yaqaaneen laakiin beesha intaa way ka ballaarantay way waan ku fahmay arabta maxamuud saalax laakiin maxamuud saalax iyo arab saalax iyo waxaas iyo waa magacyo hoose weeye laakiin dad badan oo maartay intaa ka ballaaran baa jira oo beesha magac ay la wadaagto waa tahay halka inooga sii wad cabashada beesha cabashadu waxa weeyaan sida dagsan tahay Puntland markii la aasaasay waxa isu yimid ismadii reer Puntland waxa garadkoodii waxa la isugu yimid sidii maaragtay loo dhisi lahaa maamul goboleed oo shanta gobol ee maaragtay Sool iyo Sanaag iyo Cain ay ku jiraan midug iyo bari iyo maaragtay Nugaal beelahaas ay isu yimid garaadoodii iyo cuqaashoodii iyo ismadoodii wixii oo dhan si marka sidaad la socotid ba dhibaatooyinkii wadan ka dhacay weli ay ugu xoog badnayd koonfurta iyo caasimadii dalka markaas aad ogeydood burburtay oo lagu kala tagay ayaa si looga badbaado dhibaatooyinkii markaa dhacay ayaa maamul maaragtay waxa la yiri si aynu uga nabadgalo dhibaatooyinkaas maamul aan subsanno maamulka markaa waxaa lagu saleey qaab qaybsi beelad baa lagu saleey beesha markaa waxay ka mid ahayd beelahaasi ka mid ahayd waa la socotaan oo de history-ga yaani kaaga sheekay maayo beeshu saddexda gobol yaani taariikhda dhexe ku leedahay aasaaskoodii iyo maaragtay weyn wada degay weyn degan yihiin marka qaybsigii lixdan iyo lixdan hadda xubnood oo baarlamaanka ayaa qayb ahaan markii dee la isu yimid oo dee laga wada hadlayay qaabka wax loo qaybsanayo ayaa beesha waxaa lagu siiyey saddex xubnood xubin waxay ku qaadatay bari xubinna waxay ku qaadatay Nugaal xubinna waxay ku qaadatay Midu xubnahaas oo ah xubnahaas waa xubnaha wakiilada golaha wakiilada golaha wakiilada waa baarlamaanka waa baarlamaanka waa gartay marka kursigii bari horta wuxuu ku tagay isagu markii horeysaba lama qaadan sababtuna waxay ahayd anu markaa goobjo kamaan laakiin waxa lagu saleey waxa lagu eedeeyay in beesha laftigeeda wax muran dhexdooda ka yimid uu kursigu sidaa uu ku tagay laakiin taa laftigeedu justification ma noqon karto oo still justification waa soo noqonayna maxaa beesha markii la dhisay Puntland saddexdii xubnood ay heleen ma wada qaateen waxa ay ka tageen waa sheegto gobolka bari kiisi inaanay qaadan maxaa u soo haray oo qaateen okay kaas sidaas ku tagay waxa marka beesha u soo haray laba xubnood bay ahaayeen waa kii Nugaal iyo kii Midug bay ahaayeen
طبعاً كي سنة مركا أورسي وبنطلان أي سوترتي وقتي عبد الله يوسف إلى أي وقتي عدى إلى أي مدحويني هذا لحظة كشري محمد الحاشي ولحظة كشري وحي أحد ومدة طبعاً سنة أحد طبعاً كه سنة هذا كرسي هذا حشيع حاجة شيء كده أي كتاعن انتهى ما هكي مدوق معهن كان مدوق سيدي سيبو أسي اشترى وحويان واقي نقاله دوي طبعاً كه سنة يا بيشو أي سوى هستي وقت كي عبد الرحمن فرول ماذا حوينا هذا وحكم كو سوى قال هي دورشين كو كتر تمي يا كرسي جاس لقاعدة صاب له قاعدين إلى يا هذا معناها ما قرنا إنه لكن حيا الله بدن بعدت كو قارئ يكون معنيين مركل لقاعدنا هي وحالي كرسي جاس وحها وريكتو لكن وريكتو ما هين كرسي جورته inkii ugu horeeyay oo dag aha oo nugaal oo islaankii dhintay islaan maxamed allahuna xariste islaan de maartii ee abdul qadir raaliga noqdo ka rag badan oo odayaal kala oo maartii fara badan oo isimaale waxaan ku jiraa uqaale wax garad leh wax walba way joogen meesha joogen markaatiibayna ka ahaayeen kursigaasi inuu san maartii wareegtay yahay hawlaha waa taa balukaadi waan u noqon doonaa wixii wareegtaa iyo wixii dadku heshiyeen budlan waa la asaasay lixdan iyo lix xubnood ayaa qabiil kasta xubnaha ka socday uga soo qayb galeen maamulka jiray beel kastana waxa ay leedahay isin een beesha meher ismaaciil waxa ay leedahay isin qol kastana isinkooda ayaa mas'uul ka ahaa beesha meher ismaaciil mas'uuliyadii isinka saarnayd ee beesha ka saarnayd in xuquuqdooda uu raadiyo ismaada kale la kaashado xagee bay ka baxday ما أرت عوله وأرت واحد الله صعب باكره كراسي ده نقال مرك واحد نقول إني سجالي هين بانو نقول إني يا هذا نقال دانين سجال كاس كرسي لبا واحد ويان و بورتين له وكثير سن نقال كثير سن لبا نوا لبا محام كره هذا لبا ده بيشان أنا جه هذا واحد الله يه أفكر ده واحد الله يه بيالكله أو مارتي غير أهل العمر شنطة كرنا وحياة هاي لسه محمد يا قيب هان وقعت أو هلاي سيدا سا مركا مركا وحاجة شرتي هدي يعني وقتي معناها كرا سيدا سقاب كي لو حينا هي القيب صدي أو قلوا والبنت هسا أي هالشيء بنا هسا أي شيء يا واحد عضي إسلام كي الله ونحرس إسلام عبد الله وقتي أسول وحياة الكهرب بنتي وحا مركا إسلام ما دي لو على مساري إسلام بشير ومركا سدين دليل بشير كذا نحن عشان نكون عصبة marka maadaam islaan maxamed ugu weynaa gobolka nugaal wuxuu ahaa islaanku yaani waxa la yiri maadaam asagu ugu weyn yahay qolo walba waxa uu soo xulato laakin saxiixa ya isaga saxiixay jani rahman allah siyo isaga saxiixay isaga lagu sharfay islaanka marka islaan bashiir maadaam uu sheekada ku cusbaana sidaas ay ahayd oo meesha uu ku cusbaa lagana weynaa oday weyn meesha uu joogay dama soo xaq wala hadee uu soo magacaabo labada xubnood oo boortin oo reer ahaan macnaheeda ka soo jeeda maartay islaan bashiir waa qaybta uu helaan labadan kursi oo maartay garawana iyadana ay maadaam beeshan u heshay sidoo kale ayaa waxa marka lagu gaamiyay in ayagu dadkooda ay soo xushaan laakin islaanku uu sidaas ku ansixiyo oo ku ansixiyo oo firmadana ku saxo oo sidaasna maartay lagu gudbiyo marka sheekadii baa waxa macnaheeda hadmo hadda in laga dhigay ba in wuxuu ahayd ba in yaani islaanku uu qaadi karo oo uu cid doono marka wareegto uu ka dhigi karo waxaan marka wax mid baan ku sheegayaa Puntland waxa weeye horta beelo badan baa dega Puntland beelo badan oo qatanna way jiraan anuu kama xumaadeen hadii hadda beel qatan runtii hadii la siin lahaa yaani ama beesho kama xumaatay wax badan ma ka wada hadlay laakiin waxaad ma daa beelo horey wax u haystay in lagu kordhiyo okay mid kale waxaan ku sheegayaa waal ogaa in beesh yani Puntland dadka degaa intaas ay ka fara badan yihiin beelo badan ay qadi doonaan marka maxaa ka yeen in tirooyinka lagu soo leeyay 66 miyaan laga badin karin biyan hadii dad ay tirinta wareegta xataa yani sheekooyinkan waxa meesha la galgalinayo yani waxa ay ahayd ba in markii horeba yani hadii la tabayo in dad ay wax ka maqan yihiin ba in markii horeba la kordhiyo waa tahay abdul qadir oo ikaade ma rabno inaan sheekooyin badan isku furno Puntland 66 go'aan uu baa lagu gaaray in lagu dhiso dadkii deganaa baan ku qancay anagu waxaan rabnaa inaan kala cadeyno cabashada beesha meher ismaaciil waa beel taariikh ku leh
قبلة بوتلان وبل قديمة وبل قبلة بوتلان قبل كبري مدق ينقال بدكته وبل أن لقرن كرين وح أي حق أوليين سدح ذي حمنوط أي أذ هشين مركي هراء سدابة بكتمي يا كوده الله إن لقاعده هرت سداس وح أي كتم عرنا إن الأوان إلا وح إسكمي مادان وح والبوح إليهن وحبات عليها والله هرت وح يلا بدن أو يعني رنتي أنا واحد إنا إلى هذا ده حوق بالوقعتي ولا أوت شيء وح صرت ولا في عنيه ما قرت لكن أنا وح كهذا يا سدا وح أي حد حق أي حد سدا حس كرسينا بيش أي حق أقول يلا تمشى يعني قاب كل وق قاضي لبضن كرسينا إن قاب قلدنا حد يا جو أنك جاري إلا قاضه جو أنك أرت ميت كاس بري وح كجاري أنا وحبي يلا تما وقرنا يب لكن كرسي كان هذا نقال وح قاضي إسلام كده شو إسلام عيسى واته سقونا وح مركز ضد أي حد إن كرسي جاسوها وريكت أنا قلنا وحل هيا ذاتك مرخاتك هبل هيا وحل هيا عدايمه كرسي جاسين وصن مارت وصن وريكت أهين يعني حتى يعني بس كحد بنامك عادي يعني غفل بس يعني فكر كمرك هذا أوفير ستين وقرن كره يعني طبعا كل سنة أوه رئيسي يعني والله بتهرم بيا هيد هدي معناها أن بيا هيد والله بتهرم أمريكا صومري وجوه ري لا بد تهرم هدي أي وريكت أهيد ها معناها تهرم جوه رئيس أمريكا لما يستن محل لو قادي واي مركا وشيكة كل أنواع كل أنواع قياسها يعني مركا فكري وحي هيد وح ندورش لو قليين هيد واتح أبو غادرو الدنيا ذو وحكة استوى دعي كران طال هدي وحكوا الشيانة كل بق هدي حقود اللوجي ما دوحانو أركا أنا كل بق شخصيا إن عدالة درتها سؤالي أن كوي دي إيه طمع إن قبيل ماشي دكان لقى قاضو كرسي حق أولى هاين وح إسك عادية كما أحبوا لنا شذا عن قبو إن بيلا بدن بعد دكان دي مما قلبيل أنت وحيد لقى قاضي بيلك اللي شيء بيش مهر كورو لك كلا وربع جرنا سوق جارية أوله كراستان وح يكوي مدن خلاف كيمي بيش اللي حدا محا أذيع فهفهين نقصين كرتا أو خلاص كده بيش اللي حدا مياشرة ما سوى حكم يشران لباس مدر بعدان كادوني إنا ديك جوابته والله أرت أن أرت خلاف دي اللي لهذا خلاف بيلها سومالي بيلو وسنك نحترم لحظة ما تشر لكن وح يجا لوكال وح هذا سقطان وحول بنا وحا حالية وقوان كده قده كما دنبايستا اسكاله واسم كودا ايا اسكاله نكو دونا مقعابي كرا وقين كرا لكن باش بقى حقا اسخلافتي كوة كلاوة اسخلافانا محا لوقا قادوا اوكي سؤال ماشي كتر صماعا كورسي قال لقاضي كين نغال كليا ماها كي باري وحا بلالي هاي باش وقعان تبكو مالي جنبا مركي لقيب صدي تاسو الله سببين ايو ان لغير باش اني حالة دو مرحوم كجارتي oo ma aragtay iyaga laftooda lagu kala badbaadinay arinta maxaa nooga faahfaahin kartaa iyadana arintaas horta umaleen ma inay waxba ka jireen laakiin beeshu sidaad ogsoon tahay waa beel asalkeedii taariikhiyan dad iska ganacsatay ahaayeen dad iska maartay dowlad ku nool ah oo dowlad marka jirta oo maartay koosanol bay ahaayeen oo dii aan waxba dowladana saas wax maartay u danin jireen iyo ka qab qaadashadii midna ma aysan jirin لكن waxaan ula maartay waxa kan waa burburkii way hadii nabad gali ay jiray lahayd iyo dawladda nidaam fiican waxaan inaba waxan guriyeen beesha marka maadaama ay u baranba markii horeba waxyaalahan la isku qabqabsado oo maartay iyo dawladda ma la isku dhagdhagay waxa weeyaan kursiga sidaas isla markii hore waxa macnaaba oo isan u siinba oo isan u danayn laakin kii labaad markii garawade gacanta ka baxay markaas beesha baraarto ay tiray oo waxba qaldan ma ay ogaadi waxaan rabnaa inaan wax kala cadeyno wixii waa la qaaday beeshii waxba ka maqan way cabanaysa wixii jira bal banaanka aan soo dhigno kursiga hore ee gobolka bari ee aan gacanta lagu dhigin ma ku tagay khilaaf beesha dhexdeeda kan garo waan u iman doonaa sidoo ku tagay kulli anuu intaan wax ka ogahay aan ka maqlay waa ku tagay khilaaf ku tagay khilaaf dhexdeeda marka may soron kartaa kan garo wana sidaas la mid ku tagay maya kan garo way ka duwan tahay wararku waxay nagu soo gaariyaan oo la leeyahay beeshu markii kuraastan la qaybiyay waxa yimi
شن حمنات أنول بدونه إن أو حبنتي برلمانك أحد قاتو سيدا درادين خلاف وين وهريي سيدا سنا إسلامكو وقعد حساري بوسكين ووريكتو وقعد لقي أرنتا أدوك محاد كلا سعوتا أقول لورت جوابت سيدا اسماهين لقبحي وابكو شاقي ما أهين ورواد إسخلافتين أورتا وحويا بيلا أن إسخلافي المجرو بيلا أن كتر تامين يعني دحوظة دانا ما دام وحي ورنبا يوحكو بيهن أورتا ما يجرتو لكن حالك هذا وحا إسكال ويا الله وابيش ويا الله ما قررت واد إسخلافتين وحبا ينكي با لحدين لو كتر تامي والا قاضي يا حالكو ما أهن وقتا مدى الله بعد وحا ويا يا إسكالة كرسي قادوا هذا بيلاهان أدو ليضحي ما بيش هذا قوان كذا إسكالة إنا يدو أي إذا دون تسيسة أما إنا يدو أي حيثته مس معناها قفك لا كتل إنكره معناها شيء كذا مش تلا وتحدي هدي أي تبع دو إن هو بسوق هذا إن لك الحصار كله بدي حق ولا هدي ما بقارن بوحان دعم وي وحاس أنا وشذا سان وركو هلا ما يوا وحان دعم ما يتحاس على بين شكل الشيء هذي قال نقول وحي حنا أو دتكو دي ولا شور هيا يسوع ماله ده ما كلا ورلا لكن واحد بحقيقة إن هذا نهرمنا ما دام وإسلام كي آتري بيش سقع يا كقاضي إسلام كو هدي حلك وهايانا وحل بلارنا وحل بالكلي وهايا مجرتو بيشو اسم بلاد هاي أو سلطان عبد القادر شبال إنه يهانو مال عمر ميها عبد القادر عمر فارح شبال عبد القادر عمر فارح شبال يو بيش سلطان ويها عبد الله حاج نور وصلنا واتي هدي كي هرب لقى أمس هي كان محلو قيلنا يا كان محلو قيلنا يا وكوشة جوحان كوير كي هرب يعني بيشو أول بوحان وحان كو عصباية ما قرت كي هرب مركز سياسة الله دارين لكن شاكة وحان كان مركز كي لبعد كتير كل بعد ورت خلافكم إيمان هادو كلابات وخلاف كويمد كان قال كعينه وكويمان لها وكويمان لها اسغنا لا هو اسلا بشوي اذا هو الاسكو قبل قصده ولا ورن لا بالكي مركا وا شيكه ان جيرين لكن ادو حدا حدا دونت تو ودو بي غلي كرتا وخا كو تغي كرسي وخا كو تغي وخا ويان وا وريكتو اها با ماركتي لكن وريكتو ما هين قرالدا ديو دنبا لهايا مرقاتي با لهايا ايدو قرالو لا كلا قورتي او معناها مركي kuraasidaas beesha saddexdu ay heshay beesha ay heshay Puntland oo diyaashad ismadeeda iyo qaashadeed waxo dhan waxa lagu aamiyay inaan waxba laga bedeli karin sidaas hadda wax loo qaybsaday aan waxba laga bedeli karin ilaa ay doorashooyin gaaraan waa taa ma fahmay marka doorashooyinkan oo leen loo gaarin kursigiina sidaas lagu qaaday laakiin anagu beel ahaan kama aanan harin sidaasna kursigii ma ku tagin وأنا دابا صعنا ما أنا كهرينه وحنقارسين إن جودك خلافاتك وحنقارسين إن اسم هذا وحنقارسين إن وحجرتك ما رتي بنت لاني أولن بانو بندقينا خلص كان أنا حق له أدي أنا وأنا جاي سنة أنا فوق رينا هدي راهيد مو حدنا قف كسر هدي اللي جاي أنا وأنا كايج وجيننا مركا وحي أطلع الله وأنا كهذا ضدك وحجرتك okay oo ismada iyo qaasho ay ku jiraan waa tahay hadii maanta la yiraahdo kursigi beesha meher ismaaciil waa la soo celinaya go'aankeeda yaa iskale lagu soo celinayaa go'aankeeda waxa iskale ismada iskale ma ismada dhan baa iskale ma hal isin baa leh isinkaasi waa kuma isinka waxa weeyaan waa Cabdi Qadir Cabdi Farshabel laakin maadaama kursigu uu nagaal yahay waxa sharafkeeda iskale iyo inuu maartay go'aankeeda ka soo gaaro Sultan Abdullah Hajnur Sultan Abdullah mas'uuliyadeed ما لا سلطان ما مسؤول سلطان سلطان كجود باشا مهري وسلطان عبد القادر فرح شبلوي سلطان كنقال فدية باشنا وعبد الله حاج نور واتح عبد الله مقدر واتح استجانا حلك إسكاله كما ضبيست واتح حلك سارن إسلام سلطان عبد القادر وعبد الله شبل أصيح هاي حلك سارن إسلام عيسى وما هي مركب واتكو إذن إسلام والله هذا حكوا أذاني نادى والين اسمه ويا والو اسم بضيع كم يديها وضد كمارتي بين عن شرف وعن احترام واحترام بنقوله يه وحال بنقوله وناق بنقوله يه واسيد اسم هذا وكله يا سواح ما وكل دروا اسم كي يجي ويه مركا إن حق عن دى لقفقان وتهدي هد إسلام عيسى لو صور فريش لها ما حد أورن له وحال والله وحاتها اسم كي وحاتها أنا كاحترامنا وكشرفنا سيدان دي أول بمعرفتي أنه وشرف شرني إسلام هذا هي معرفتي اسم هذا هرب بنت لانه وحنا كل واحد نعلم تهاي كويه وكل واحد نعلم تهاي واحد نغتالين لحد هذا ولا حية وما ده هرب بنت لانه أنه سيد أصلا والله بيش حق ذنها
وينات وسؤالس لما ندك رير بوتلان اسمدو دي شعب كودنا حدي لو سوهر فريسي ما حد اورن لهيد وحن اورن لها ان رير بوتلان ورتا وان سلاميا ودد اد وناكسن ودد فيعن بوتلان وا دغان بلارن وا دغان قروخ بدن وا دغان يعني صومالي حرمتي كسو قيب قاتي قيب واوين كسو قاتي ودتك مانتي كس كبد بادي اللي باتوين كمارتي صومالي كتري وحسن وحي كتن ومسكح هذا يددال كذا هي كتمت وحن اورن لها يسال اذا كبربرين وحون اكسن واتسمي ستين صومالي مثال بعد وهانشرتين مثال كوين اظن غطان لنا اول بين عداله وين اظن غطان هرمك وين اظن غطان يعني لنا اول وين اكسن وين هرمت سيدات وهانشرتين غطان وحي عدالة الركين هي ولا وين لو هري ماذا أو ما أعرف تي مال لقسو ذي جست دولة بودلان سومالي أي لو كدايت دولة بودلان هذا جرتا حل جذو ليه هي يلا محن أورن لهيد يلا أنا محن أورن لها إن وقتي يعني وأنا أحسن شن صناعة إذا كفلن بعض عقوق سوا هيسن نبي تقولي أتقصو ما أعرف تي قصو ودين أتقصو ما مشين وأنا عندي حق وضع الله سي ودي وانا قاعد قبتن يهرب مركز قيبت ذا كقاتن سيدي قيبه كهريبة وحن كبرك كل هذا دار ملها أي كسر قيب قاتن وحن كل هذا دار ملها إن أي دور شوي كان هذا مارتي لفيلا ينا يدعان أي سيدي لو قتل قلي أنا بتقول يدي أي أول سيدي أي يقول عشرتي أنا يوهر سيدان وهر مود يقول نقدان هذه اللي يقول السنة أي وهم بلي أنا عندي كقول السنة دي أكو قول السنة ده والله هم بلي أنا يجا سومالي أنا وهم بلي أنا ساي رهيب بنتلان هذه اللي هو رجل لها بيش مهر إسماعيل يجا نمحل أورا الله بيش وحنا الله سيدا تكشر ثان ما في أنا مدن مدينة وناجي نكشقي المقعد اللي دكوي غيني شرفتي محان كور هذا مل مارتي اللي دكوي غيني سيادي أوكي بقري وهي ماذا مثالنا غدا الكوان توبه وحيالها خلافاتك وحكن وضمان يا وقت حنبا لو ترى وقتك حنا دي قفك حنبا موضه او بلايد سو اصوب حدا وما عرفت وقت قفك وانا اكسن ما عرفت وانا اكس اصوب حوا مره لبد قف لك غرتو كان حن يا كان اكسن مره وحن اورن لها يغنا سيده لدي كو يقيني يا مدمديني يا وناغيني يا هرمدمدي الصوماليه ادغو اهيدان لنا عوال بنا إن مارت أيضا أتقيبت إن أتقاتن أذن شرفتي وأنا قلت كوي قيننا أتكيب قريستان أيضا وحيالها اللي بعدين كان عيا هذا ما أنت أيضا أيضا كوداين كان بتبادن هذه لهاي ما وحكي لك هو هرسن أو أذ هو أمرني سعيا ترى أذو كقفا إذا سنة يا مرتقات كان خوسي إن سومالي كان حنو قفا إذا سنة يا رير بنتلان ولا الله بنتلان وحب بدن بينك هذا الله إن حق بدن وجم غني هاي قول هذا مارتي كونفرد دولة فدرالكا عدالة ده هي وحبالك شكتها أرتب له حوي عدالة إنه وقتين عن كبير لونا مركه هري مركه هسا إنه فرادينه وحي حق ده إنه كم قن لكن إنه وحده إنه لحظة إنه مارتي إنه سوس بينه عدالة ده هو إن عن إنه رهان وحبالنا كم قن أما عدالة حمان الكسمي ويا قلت أنت مركتين بلوطة أنصحنا وين في عنا هاي لكن هل كاسان كورنا كله أنو لا هاي وانا يوحول بقى سيدي هراء إنه كل شيء إنه هرمت كوجا هين إنه سيد عسك صعنا في بعضنا إنه أوجد بنا أمضى الصوماليات وحي إنه جمعا يوحي إنه جو إنه كل إنه وانا إنه هرسيج شرنا مع إنه كلت الجرني بدنا مضى الصوماليات يدنا سيد وكلا إنه أتكشف قيسان دولة فدر على كأ الصوماليات إنه محان كورا يوحول بدي ولا هذا iyo isu tanaasul ayaa lagu dhameeyaa in la wada hadlo sida haddii loo kala taagnin yahay aan loo kala taagnaan umada Soomaali baarkeed Puntland run ay ka shaqeyso sida umada Soomaaliyeed u midoobi lahayd una wada hadli lahayd una maartay tanaasulna isugu saman lahayd intaasna iyagana maartay aan kula dardaarmaya dawladda federaalkaana iyagana inta leeg inay maartay de waa wadankoodi way waa dhulka ay xukumeen waa dadkoodi waxa ku nool waa dhul ballaaran ma leegin hor garayn karo waxa weeyaan marka inaad u soo jeestaan dhageysataan idinka laftigiinu aad tanaasul aad samaysaan aad maarti aad timaadaan wadanka aad soo boqotaan wadanka wanaag badan iyo qurux badan iyo waxyaalo badan baa ka socda
إن أدمارتي أد جانتين أتكيستان أنت أصلا إذن كمان واضح دولة فدرالية كل درب دارملا أبو غادر روح فيليا وحكي لك وارتنا نشرين هذه أدمان كوما أن ليا مرتقات كأدمانتي نوتي من برنامج كشاداش العدوينك داود يا البرنامج كان هلكو ذكي ماني وصومالي شان المنسوت وأنا برنامج كشاداش العدوينك ومانت مرتين نوجو حق عشان سر الدولي عبد الغادر محمد محمود ولو يقان الفوج برنامج كان يانو كجهل ليني عبد الشاد بيش مهري أيامها كسويريسي المدة عبد الشاد تغنيت برنامج كان من لما أنت كل ما نداود يا برنامج وصارو وإسماعيل موسى إسلا برنامج كان فرصمة ده وحاسكلا سياسة عيسالة حريرنتنا وأنا وعول نشرة أنا جي بعض الصومالي شل من الصوت إياه صاحب كده فوجب أنت أيام كسوق بقبيني أنت أنا كل مدة برنامج كل مدونه نبت قليه ينولي كلنتي